بور يا صاحب فهمني بوركوا سليماني مارك دي بيتي الكاليفي ليكيب ناسيونال ما يهضرش عليه كلمه بالفوديل وي الا سي سير فور الفوديل لو ريفي اي لو بوسي لو بوسي يدفع فيه يدفع باش يلعب لك مامي لايسي دو لي تروفي ان كلوب اي فهمني علاش دو بوا دو ميزور فوا اتر اونيت وعلاش دو بوا دو ميزور من سليماني مارك دي بيت ميم با ان مو جونتي بور بور لونكوراجي سالي انكور بلو لوان لا لا je l'ignore et ça fait plus mal je préfère تسبني que تخليني et tu m'ignores là c'est au عقل سليمان انا سي جي تي ا سا بلاص راني ماشي عبوش درت انا نقول بكل صراحه وي هذه وحده ثانيه يقول لك انا جوري مي avoir un joueur à la menade pour que je place mon système de jeu يا انسان On a fait le football. Les systèmes de jeu, tous les systèmes de jeu sont mis en place par rapport aux joueurs que tu as. Mais si tu dis que tu as le Barça, tu as le Barça, tu as le Barça à l'anglaise. Les ballots, les smaux, les coutettes, non, c'est faux. Elle ne peut pas jouer. Donc chaque système de jeu par rapport aux joueurs. Comment on ne peut pas transformer un Belfodil ou un Minnet? Donc tu as Slimani. Tu veux jouer avec deux joueurs. انا نقول لك لي دو جو تي بو جوي افيك سليماني اي بونجاح بوكو تي دون با لا شونس ا بونجاح دو جوي او موا 50 مينوت اي تو لو فوا الوغ كو بالفوديل سيتو خطره زوج 3 10 50 100 او نحيولو لي فيني يروح يماركي العربي قبل ما نولي لسامير غوركيف مدرب وطني ماهوش مدرب في نادي والمشكله في المنتخبات الوطنيه في الاونه الاخيره هي اللي دات فيفا صح عندك ثلاث ايام قبل الماتش ولا 48 ساعه صح. قبل الماتش وين بعض الاحيان اسبوع لما يكونوا زوج مباريات زوج مباريات صح. وبالتالي المدرب الوطني